اليوم حابة أسألكم، هل أنتم مع الزواج عن طريق الأهل؟ إذا إيه ليش، وإذا لا ليش؟ طالما يعني طالما قول السؤال تاني. عليك شفتي انا كموت عليك. العن امها، هبلتني يا اخي، حرام حرام. بابا جاني. شوفوا شنو لقيت عند أبو حلقة نارية مع طارق العلي وخلافاته مع حياته هيا، واللي قاله كلام خطير، وترقبوا حقيقة المنشطات مع محمد نور. خلين شوف المصاصات شلون تجنن، خلاص باخذهم، بقعد احس فيهم شهر. خلين الجو مرة خطير، مطر وحلو الصراحة حق أبو نفرين، بس المشكلة نفر تاني ما في، إيش أسوي؟ اليوم معانا اليرنزبيل. شنو؟ جنزبيل على زنجبيل. قرنابيط. قرماطيط. قرنابيط. قرماطيط. الله يلعن، بلاش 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 بلاش، اوعى نبني علي نبني علي. ملاك، ملاك، ليش ما تجاوبيني؟ تخليني. انا هنا، انا هنا، انا هنا. أنا مين أحلى، أنا ولا هي؟ أنا ثابت الأحمر ولا هذا اللون؟ لابد أن أدخل بكما.